بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم، فضل اور شکر دے نال اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ جیں ساݙے چینل کوں اڄݨ تائیں سبسکرائب کائنی کیتا تاں سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک کر ݙیو۔ اڄ تہاکوں میں تھوڑے تھوڑے مصرعے سݨاں پیاں گانے دے۔ کپی گھاہ میں کھڑی آں، ڈھولا چوئی ونڄ۔ کپی گھاہ میں کھڑی آں، ڈھولا چوئی ونڄ۔ ڈھولا چوئی ونڄ۔ پچھوں تے ݙیہدا میں کوئی آندا تاں نہیں پیا۔ نہیں چویندا گھاہ سر تے رکھئی ونڄ، سر تے رکھئی ونڄ۔ آرے چا لینی ساݙے ہاں تے، پنجی بھڄینی ساݙے ہاں تے۔ ہاں، ہئی بلا ہئی جیڑھے تے آرے چلدے رہن، پنجی بھڄدے رہن۔ امان وے، شہزاد زخمی ٻہوں کوئی مصیبت ہے۔